سلام أنا هابلنا زي خبركم تقاتلتنا أنا الساعة زبلنا يوم حابريتها حزنا لكم مسينا لنا فلما كنت قندر الساتم نابير تران بوزحات زسن بدا أصوارات كام زآتو تقاليصم أب قربار حقات كتما حمورا وقي كاد مهلاو زقالس حابريتا تقاليحم جنرال إثيوبيا زلعادا وشتا أفلا لاي كام زقات أموم تقاليصم حيلا ير إثيوبيا أبران شامت قاعد خمز فتسما زقالس حابريتا تقاليحم اليوم قالوا تنالونا حجرما نابزر زرم نابير تران بوزحات زسن بدا أصوارات كام زآتو تقاليصم ኤርትራ ለሞውን በኢሳያስ አፈወርቂ እንዳተመርሐት ካውግን ወረውግን ክትወጽ ከምዘይ ካለትን ምድላዋት ውግ ተካይድ ምህላዋን ከሐበር ጸንሕዮም በፍላይ ሎሚ ኢትዮጵያ ካብ ኤርትራ ወደብ ንምውሳድ ዝጀመረቶ ምንቅስቃስ ተጠናኺሩ ከም ዝቀጸለን ለሞውን ኣብ መንጎ ክልቲኦም ኣካላት ውጥረት ከም ዝነገሰን እንዳተሓበረ ይርከብ በዚ መሰረት ውን ምስ ሶማሊላንድ ዝተፈራረመ ስምምዕነት ሲዒቡ ኣዕሪፉ ዝነበረ ውጥረት ኣብ መንጎ ክልቲኦም ميكالي حيال وتهدر وتفطر مهلاو زرخبنايو حبريتا يردم نسيبخا إسياس زمرحو منግስት እተሃገር ሎሚ ዝተፈላልዩ ኣጽዋራት እንዳኣተወ ከምዘሎን ኣብይን ሙቃዕ ዘኽእሎ ምንቅስቃስ መጀመሩን ተሓቢሩሎም በዚ መሰረት ከዓ ሎሚ ኣዝዩ ዘበናዊ ዝተባሃለ ኣጽዋራት ብወደብ ዓሰብ ናብ ኤርትራ ከምዝኣተወ እንዳተሓበረ ይርከብ እዚ ኢሳያስ ካበይ ሃገር ከም ዝገዝኦ ዘይተፈልጠ ኣጽዋራት በመርከባት ተጻዒኑ ኤርትራ ከም ዝኣተወ ተሓቢሩሎም እቲ ኣጽዋራት ድማ ሚሳኤልን ካልኦት ሃገር ኣቋሪጾም ዝኸዱ ተወንጨፍትን ከም ዝኾኑ እንዳተሓበረ ይርከብ ብፍላይ ሎሚ እዚ ናብ ኤርትራ ከም ዝኣተወ ዝተነገረሉ ኣጽዋራት ኣብ ኣፍሪካ እቲ ዝለዓለ ደረጃ ከም ዘለዎን ምናልባት እውን ናይ መጀመርታ ሃገር ከም ዝገብራን ተሓቢሩሎም እዚ ኸዓን ኢትዮጵያውያን ኣብይ ኣሕመድን ዘደንገጸ ዜና ኮይኑሎም ኣብዚ ሕጂ ሰዓት ሹማ ክትህብ ዘይደለየት ሃገር ንኢሳያስ አፈወርቂ ዘበናዊ ኣጽዋር ሚሳኤል ከም ዘዕጠቐቶ ድማ ብሰፊሑ እንዳተዘረበ ይርከብ ብኻልእ ዜና ድማ ኤርትራ ኩናት ዘይተርፍ ዝብል መግለጺ ከም ዘውፅአ ተሰሚዑሎም ኤርትራ ኣለውን እትብሎም ሓይልታት ሎሚ ካብ ግዜ ናብ ግዜ እንዳጠናኸረትን እንዳዳለውትን ከም ዘላ ክሕበር ጸኒሕዮም ኣብ መላእቲ ሃገር ከዓ ክሳብ ሎሚ ናብ ብሔራዊ ውትድርና ተጸምቢሮም ዘይነበሩ መናእሰይ ኤርትራ ካብ ዝነበሮም ተገይፎም ናብ ታዕሊም ክውሰዱ ምጽንሖም ይዝከር እዚ ከዓ ኣካለት ወተሃደራዊ ምድላው ሻዕብያ ከም ዝኾነ ዝረኸብናዮ ሓበሬታ የረድም ሎሚ እውን ሓይሊ ኣየር እቲ ሃገር ድሕሪ ብዙሕ ዓመታት ናይ ውግእ ኣየራቱ ከንቀሳቐስ ጀሚሩሎም ፓይለታትን ካብ ዝተፈላለዩ ሃገራት ዝተረኸበን ናይ ውግእ ኣየራትን ተጠቒሙ ኣብ ሰማያት ኤርትራን ድንበራት ትግራይን ምንቅስቃስ ከም ዝጀመረ ዝረኸብናዮ ሓበሬታ የረድም ኣዝዩ ዝተፈላለየን ዘየቋርፅን ልምምድ ሓይሊ ኣየር ይካየድ ከም ዘሎ ከዓ ካልኦት ወተሃደራዊ ምንጭታት ኣብ ምግላጽ ይርከባም ብተወሳኺ ድማ ሎሚ ሰበስልጣናት ሻዕብያ ብዛዕባ ህልው ኩነታት ኣብይን ኢሳያስን ተሓቲቶም ኣብ ዝሃብዎ መልሲ ድማ ኣብዚ ሕጂ ሰዓት ኣብይ ኣሕመድ ከም ፈታዊ ኤርትራ ጌራ ምውሳድ ደው ክብልን ንዓና ንምጥፋእ ይጽዕር ኣሎ ዝብል ምሃቦምን ሓቢሮም ኣለዉ ኣብ ኣኼባ ከም ዝገለጽዎ ዝተሓበረ እዚ መግለፂ ድማ ኩናት ዘይተርፍ ዝመስል ዝብል መግለፅን ህዝቦም ክዳለውን ጻውዒት ኣቕሪቦም ኣለዉ ኣብ ቀረባ ርሕቀት ከተማ ሕሞራ ውግእ ይካየድ ምህላው ዝገልጽ ሓበሬታ ተቃሊሑም ዝተፈላለዩ ምንጭታት ከም ዝሓበርዎ ኣብ ከተማ ሕሞራ ኮንካ ዝስማዕ ተኹሲ ከቢድ መሳርሒ ይስማዕ ምህላው ሓቢሮም ከም ዝፍለጥ ኣብ ዝሓለፈ ዜናና ኣብ መንጎ ሓይልታት ኣምሓራን ሰራዊት ፌደራልን ኣብ መሬት ትግራይ ውግእ ይካየድ ከም ዘሎ ተሓቢሩ እዮም መንግስት ፌደራል ኣብዚ ሕጂ ሰዓት እታ ብሕታዊት ውግእ ከይተኻየደላ ዝቐነየት ግን ድማ ዕጡቃት ፋኖ ብበዝሒ ዝቕመጡላ መሬት ወልቃይት ሎሚ ሙሉእ
بملو وجه خمس جمرلا اندات حبر يركب كم زفلت أول كايت بركز زبل عطقات فانو ناشعبيا سراويتن كم زركبو خق على حسن حيوم زم عطقات دمان كابت زورر ومريت تقلي حالفهم سيقات منقس إثيوبيا كاب زخونو عامتا تاقصيرو مالوم بز مسارتون أبي حمد أبل علزوم حالتات أوبريشن كيوسدن اعتخابي ناس أغيرون أب تقراي كركبن زتفلالي ساوعتات كقربولو صاني حميم يخونن برك سابلومينا إثيوبيا منقسي أز تكبراو خقبرو زي مخالو سعيبو أتوم أول كايت زركب عطقات كام دلا يمكن كساقسن بمولو نسانت كيورون عدل كافي تلوميم بفلاي سياسة فورقي زوم عطقات كام عينو بلينو غيرو خمزريومن ببزح بجت كام زسلطرمن اندات قلص يركب لومي دما أبي حمد حيال استبهالو متقعتي أبل علزوم حيلتات بخلطة أنفت كام زخافته تقليص لهم از متقعت دما بأنفت دانشان أو حمورا زعالة متقعت خوينم بادخالو قز دما تكزة تساقيرون بزمس وخوماندوتات إثيوبيا استجمر متقعت مخانو اندات قلص يركب ازي أوش تقراي زكار زلو اوبريشن فيدرال منقست عمل لاول قايت نزان موصع زعالة مخانو تحابيرو لهم نايتوم عطقات فانو مرحت زخونو كم بعد كونريل دمك أزبولو قل سوات ناب حقن مقراب كعا علاماتو كوماندوتات فيدرال مخانو اندات حابر يركب بتوسخون بات زكار زلو اوبريشن نحمر حوسو ملا اول قايت نزان هو زلعالة تسفا أحديرو لهم لوم دما أبدوري حمورا حيالو جيكال مهلون وررت حيلتات عابي سقات كم زلون اندات حابر يركب بعد مسارتون اد فيدرال منقسس جمرو متقعت سعيبو اب قربار حقات كاتما حمورا تخص خبرت مسارحتات يسمع مهلاون زرخبنا يو حابر يتردم جنرالات إثيوبيا زلعالة وشتاو أفرالاي كان زقات أمام تقليصهم بسنكي أب كلام حراس تخيد وقع أمونغو جنرالات إثيوبيا كابير زخوانا أفرالاي كان استفتر زقلص حابريتا تزرقيهم كم زفلت أب زحالة فزينانا نا إثيوبيا لعلو الجنرالات زخونو تولرت أم حرا كوينات كم زبلاشو محبار ناي ذكر ناي زوانا مغنيات كعاب خلت ملكة عندها تقلص يركب بتحاد وجن اتهم جنرالات مسفانو ركب سلازلوم كونيلوم كوينات كام زبلاشو انت قلص بتغالي وجن دموا بناي بقعت من اسكم زخونه يحبرالهم حدا خابتم كوينات زبلاشو جنرالات إثيوبيا خا أباو تادس خمز ركبهم اندات قلص يركب مكتل إيتاماجور شم إثيوبيا خوينو زغلغل زلو أباو تادسم مسفانو اب زنبرو بسرح سحتت عبيت ختماتات اتاخلل اب يدفانو وديقن منبارني ذكر نزعي وخعاكا برهان جولا نايمت انقطع دبداب بخمس توحابن درجات مرتزي بلو جنرال كبلا اخيبا خمزة واردن تحبيرو لهم زخعا امونغوزم جنرالات افرالاي نخفت تارك اند مخنيات كم زخونا اندا تحبير يركب بتوساقي جنرال اباو تادسة اب حادنا يا محارا ميديا قريبو اب لحدي ساعات اتهاجر زلع على سلطان قصر اب حادا بيهر طرح خمزة لو بمملخات اب يحمد نزي قبوم سبا زلع على معارك هيبونا تهاجري قود قالو زول ملخت خامزة محلالفة اندا تقلص يركب زي ملختون قطان برهان جولا خامز ملكتن اب تاريخ إثيوبيا زلعالو تهدراو معارك زلو برهان جولا خامزة يقبوان زربا اباو تادسة يملاخت حايلا يري إثيوبيا أبدان شامت قاعد خمز فصمه زقلص حابريتا تقاليحم أبز حج ساعات أب كل الأمحارة متقعت انداكاير زركب أبي زجمرو وتهدراو أوبريشن أول قايتون كم سسفحفحة اندا تحبر يركب بز مسارتون لومي عامل لاول قايت ستناخر وتهدراو أوبريشن اندا تخايد مهلاو زرخبنا يو حابريتا يردم لومي زوص زينا خمزة ملاختو دما كاب غندر تلعلم دانشان مئتاو كبيدو زخفتو عطقات فانوم مس مكلاكيا اب حيالو قمتاوم يحبرالهم اب تزنبرو قخا حيلاير إثيوبيا اب كاب دانشا دبداب كم زكايدن بركز بلو عطقات كم زحالقون اندا تحبر يركب از اوبريشن دمانا اشحات عطقات فانو مخنيات موت كم زخونه تحبيروم حيلتات امحارا دما اب مسمر غندر دانشان كبير زخونه هلقيت كم زقاطموم تغليصلهم بخال زينا دما كاب ولقايتن صغدين تودي
ተኣጂቡን ዝወፈረ ናይ ኮሎኔል ደመቀ ዘውዱ ሰራዊት ብድሕሪት ኣብ ልዕሊ ፋኖ መጥቃዕቲ ምፍጻሞም ተገይሩም ሎማዓንቲ ብነጠፍቲ ማሕበራዊ ሚድያ ኣምሓራ ይፍነዋሎም። እዚ ተፈጺሙ ዝበሃል ዘሎ መጥቃዕቲ ድማ ኣብ ኣርማጭሆ ከባቢታት ሳንጃ ኮይኑ በዚ እውን ብዙሓት ኣባላት ፋኖ ከም ዝተቐተሉ ተሓቢሩ እዮም። ነገር ግን እቲ ትክክለኛ ሓበሬታ እቶም ንዕጡቋት ፋኖ ድብያዊ መጥቃዕቲ ዝፈጸሙ ዕጡቋት ከምቲ ዝተባሃለም ካብ ወልቃይትን ጸገዴን ዝመጹ ናይ ኮሎኔል ደመቀ ዘውዱ ሓይልታት ከም ዘይኮኑ ተረጋጊጹሎም። ኣብ ዝሓለፈ ሰሙን ኣብ ምዕራብ ትግራይ ዝነበረ ሰራዊት ምክልኻል ናብ ከባቢታት ኣርማጭሆ ኸቲቱ ናፍቲ ኣብ ጎንደር ዘሎ ውግእ ከም ዝወፈረ ይዝከር። ነዚ ዝረኣዩ ዕጡቋት ፋኖ ብድሕሪት በኣሽሬ ዝበሃል ከባቢ ብምእታው ኣብ ልዕሊ እቲ ሰራዊት መጥቃዕቲ ከም ዝፈጸሙን መኻይን ከም ዘቃጸሉን ተሓቢሩ እዮም። እዞም መጥቃዕቲ ፈጺሞም ዝምለሱ ዝነበሩ ዕጡቋት ፋኖ ድማ መንግስቲ ብዝወደቦም ሚሊሻታት መጥቃዕቲ ከም ዝተፈጸመሎምን ከቢድ ህልቂት ከም ዝገጠሞምን እንዳተሓበረ ይርከብ። በዚ እውን ብዙሓት ዕጡቋት ፋኖ በዞም ብመንግስቲ ዝተወደቡ ሚሊሻታት ከም ዝተቐተሉን ብወገን ነጠፍቲ ማሕበራዊ ሚድያ ኣምሓራ ድማ ነዚ መጥቃዕቲ እዮም ኮሎኔል ደመቀ ዘውዱ ፈጺምዎ ዝብሉ ዘለው። እዚ ድማ ኣብ ወልቃይት ካብ ዳንሻ ከዓ ተራእዩ ዘይፈልጥ ውግእ ኣብ መንጎ ፋኖን መከላከያን ይካየድ ምህላው ዘመላኽት ምዃኑ እዩ ይብሉ ኣለው። ዝኸበርኩም ተኸታተልትና ንሰዓት ዝበልናዮም ሓበሬታታት ነዚኦም ይመስሉ ነይሮም። ንምክትታልኩም ካብ ልብና መስግን